দলাইল খয়রাত যারা আমল আছে গুরুত্ব দিয়া প্রত্যেক দিন তিলাওয়াত করেন জানি। দলাইল খয়রাত বক্সাইতে আমরা শেষে এক দোয়া আছে পড়ি, এখন সময় নাই। ও দুরুদ পড়া বালা। আল্লাহুম্মা সাল্লি আলা বদরিত তামাম, আল্লাহুম্মা সাল্লি আলা নূরিল যালাম, আল্লাহুম্মা সাল্লি আলা মিফতাহ দারিস সালাম, اللهم صل على الشفيع في جميع الأنام. بسم الله الرحمن الرحيم. بالسند والتسليم إني الأمير المؤمنين بالحديث محمد بن إسماعيل البخاري رحمة الله عليه. باب تسمية من سمي من أهل فضل في الجامع سيدنا سيد الأنبياء النبي محمد بن عبد الله الهاشمي صلى الله عليه وسلم. या रब सबसे बड़ा वसीला अपना दरबार, अपना हबीब मुकर्रम से हमरा फरियाद कान वसीला लिया, हमरा माफ करो। और जरा ने कब्र तुम्हार हवाला, सबरे कब्र फितने থেকে बचाओ, माफ করে দাও। या अल्लाह যতদিন হায়াত আছে সহি বندگی এনায়েত ফরমা, যত बीमारी আছে শিফা এনায়েত ফরমা। سيدنا ياسر البكير رضي الله عنه، سيدنا بلال بن رباح مولى أبي بكر القريشي رضي الله عنه، سيدنا حمزة بن عبد المطلب الهاشمي رضي الله عنه، سيدنا عتيق بن أبي طالب القريشي رضي الله عنه، سيدنا أبو ذر بن عتبة بن ربيعة القريشي رضي الله عنه، سيدنا عائشة بن ربيعة الأنصاري رضي الله عنه. قتل يوم بدر وارثة بن سراقة كان في النصارى. سيدنا خويل بن عدي الأنصاري رضي الله عنه، سيدنا خنيس بن عبادة السهمي رضي الله عنه، سيدنا رفاعة بن رافع الأنصاري رضي الله عنه، سيدنا رفاعة بن عبد المنذر أبي الوهد الأنصاري رضي الله عنه، سيدنا زبير بن العوام القريشي رضي الله عنه، سيدنا زيد بن سهل أبو ثرة الأنصاري رضي الله عنه، سيدنا أبو زيد الأنصاري رضي الله عنه، سيدنا سعد بن مالك الزهري رضي الله عنه، سيدنا سعد بن خالد القريشي رضي الله عنه، سيدنا سعيد بن زيد بن عمرو بن نفيل القريشي رضي الله عنه، سيدنا سعد بن حنيف، سيدنا عبد الله بن عثمان أبو بكر الصديق القريشي رضي الله عنه، سيدنا عبد الله بن مسعود الهذلي رضي الله عنه، سيدنا عبد الرحمن بن أبي الزهري رضي الله عنه، سيدنا أبو بن الحارث القريشي رضي الله عنه، سيدنا أبو بن الحارث سامي بن الأنصاري رضي الله عنه، سيدنا عمر بن الخطاب العدوي رضي الله عنه، عثمان بن عفان القريشي رضي الله عنه خلفه النبي صلى الله عليه ابنته وضرب له بسامه، سيدنا علي بن أبي طالب الهاشمي رضي الله عنه، سيدنا عمرو بن عوف بن عامر بن لؤي رضي الله عنه، سيدنا عقبة بن عامر الأنصاري رضي الله عنه. معاذ بن عامر سيدنا معاذ بن ربيع الأنصاري رضي الله عنه، سيدنا معاذ بن عدي الأنصاري رضي الله عنه، سيدنا ميسى بن عبادة بن عباس بن مطلب بن عبد المناف رضي الله عنه، سيدنا مقداد بن عامر الكندي علي بن زرع رضي الله عنه، سيدنا هلال بن أمية الأنصاري رضي الله تعالى عنه. الجنة نعيم وأسعد لمن يصلي ويسلم ويبارك عليه. اللهم إنا نتوسل إليك بنبيك المختار وآله الأطهار وأصحابه الأخيار، كفر عنا الذنوب والأعذار.